گلیں چاروکاں، دومی ہم گپ من ادا گوش دارگ بوتا کہ اے جو ایکسپو بئیگ ءَ، آئی حوالہ چہ ادا جو ماہیگیر استا، آیانا زرا روگا منع کنگ بوتا، پابندی جنگ بوتا۔ تو ایشی سبب ءَ اے ادا جو اے فورم ءِ جو چیئرمین استے، جنرل سیکرٹری استے، ایشانا ایکسپو ءَ چہ جو استے بائیکاٹ کتا۔ ما ایشانا چہ جست کنیں، واجہ، اے شما پرچا جو استے بائیکاٹ کتا ایکسپو ءَ چہ؟ سر، اولی گپ ایشی کہ ایکسپو ءِ وجہ چہ کہ ہمے وی آئی پی مومنٹ کہ بوتا، انی وزیر اعلیٰ اتکا، وزیر اعظم اتکا یا اے دگہ ڈنے مردم کہ اتکگاں ادا، اے مومنٹ کہ بیتا وی آئی پیز ءِ، ایشی ءِ وجہ چہ اعلان بیتا کہ 3 روچ ءَ مئے دریا بندے، دیمی زرا دریا بندے۔ ما کہ آواز چست کتا کہ بھئی مئے دریا بند مکنے، خدایا کہ مئے ماہیگیر بزگاں، مئے دریا چے واسطہ بندے، مئے واسطہ یک راہے پچ۔ شمئی روزگار جو استے، یک روچ ءَ شما جب زرا روے تو شمئی روزگار لگی؟ ما ہما روچ ءَ کہ ماہیگیر دریا ءَ روتیں 400 500 روپیہ کمائینی، ہما روچ ءَ کہ مہ روتیں، ظاہر ایں آ روچ ءَ نہ کمائینی پیسہ۔ ما ایشانی گوما شن کتا، دستبندی کتا کہ بھئی اے عملہ مکنے، یک راہے در بگیجے۔ گڑا ایشانا ہمے کتا کہ شما ماہیگیر دریا ءَ بروئے، بلے ہما جاگہ کہ مول ایں، اودا جیٹی ایں، شین ءِ قریب ایں نا، پورٹ ءِ قریب ایں، اے بند کنگ بیتا۔ ما ہمے شن کتا، مطلب کتا کہ تو اے جیٹی ءَ مولا کہ بند کنگ ءَ، ماہیگیر بروتیں، وتی ماہیگا بیاری بہا کجا بکنتے؟ ایشانی کرا دگہ ہچ ذرائع نیستیں گپ جنگ ءِ۔ واجہ، ما ادا کمے واجہ چہ گپ کنیں۔ واجہ، تو مارا بگو کہ شما، تو چے گوشگ لوٹے وتی عوامی نمائندہ ءِ حوالہ ءَ چہ گوادر ءِ؟ اے کہ عمل ءَ، اچھا، آئی ءَ۔ چا ایم این اے بی بی، چا۔ عمل مئے چک ءَ۔ چلو تو۔ بلے ما آ عیسیٰ نوری ءَ، انچو کہ اوٹ ایشی ءَ بھی درتگاں، آئی ءَ بھی درتگاں۔ ہاں، ٹھیک ہے، عیسیٰ نوری بابت ءَ گوشو۔ آؤ۔ نی ما اے گوشیں کہ ما عام مردمیاں دریا وردیاں۔ بلے بیا کہ شمئے اخبار نمائندہ مرچی 5 سال ایں۔ اچھا۔ اے دو رندا مردا دیتا، ہا گواہی دے گئے۔ تئی گوشگ اش کہ عیسیٰ نوری صاحب ءَ ادا صرف دو رندا گوادر ءَ شما دیستا۔ مئے نظرا کہ اسیں اے گاٹا ہر یکے کھاں، ما آیا ڈرم، ڈیزل کا ڈرم، وہ قرار دیتا ہے۔ یہ کوئی بولتا نہیں ہے کچھ۔ تو عیسیٰ نوری جو استے، 5 سال ءَ جو استے، شمئی کرا یا بقول تئی گوشی یک مرتبہ بھی نہ اتکا۔ نہ اتکا، اگاں اتکا وتی ہما وزیر گزیران کرا نشتا، وتی شکل پیداشتا و پشت مانتا شتا۔ ادا نہ اتکا مئے دیوان ءَ۔ مئے نہ مارا سلامے داتگے، نہ مارا سلام داں، ما نہ لوٹیں آئی سلام۔ ما یا روچے اس کیا جست کتا، عمل جندا من جست کتا۔ ٹھیک ہے، اے مئے ٹام ہمے زبان ءَ۔ اے ٹام کجے؟ گوشی ٹام کیا گوشے؟ من گوشاں عیسیٰ نوریا گوشاں، کئے؟ گوشی آڑے ما گوشے بیماریں، ناکو بیماریں۔ اڑے شاہ کشات، اللہ کشات گر کناتے بوجے مئے چیئے چکا، مئے ملک چکا بوجی چوشیں چار پنچ بی بی نا۔ ما گرک بیں رہیں، اے شریں بلیں رو۔ ما اے لوٹیں، عیسیٰ نوری گاٹیں، نا مئے ملکا بیا، اگاں شرمے ہا، شرمے نی، آ دگہ چیزے۔ اگاں شرمے ہا، و مئے ملکا پادا ایر مکن۔ بیتے مئے دست بروتے ما واجہ سک باز، واجہ سک باز منت واریں۔ گلیں چاروکاں ما پشتا رویں، ادا جستے نوجوان بھی اوشتاتگاں، ادا مئی کرا اے مردم بھی اوشتاتگاں۔ واجہ سر چے گوشگ لوٹے؟ جی، ما سر، ما ماہیگیر، ما ہمے گپا کنگ لوٹاں، مئے مستقبل ادا نی ہچ نے۔ مئے ماہیگیرانی ہمیش کہ اگر دریا پچے مارا ماہیگ زر زیری ما ورے۔ ماہیگ بنتے نی، بلکہ ما انچو روزگار، مارا روزگار بھی نہ داں۔ جی ڈی اے، ایشیں، پورٹ اے، ہر چیز مارا روزگار۔ ما اے بابت ءَ گوشگ لوٹاں کہ مئے ملک ءَ کہ ترقی، ہاں، مختصر ما گوشگ ءَ آں کہ مئے ملک ءِ توکا اے ترقی جو بہ گئے، مئے شہری عوام ءَ ہچ فائدہ نہیں، ہچ فائدہ نہیں۔ یک چیزے کہ تو شہری عوام ءَ کہ فائدہ دے تو آئی بلے واجہ، بحیثیت اے ملک ءِ شما شہری ہستے، شمی کرا یک طاقت ہستے۔ آ خبر کجا طاقت ہے؟ آ ہستے ووٹ طاقت۔ ٹھیک ہے نا؟ آ ووٹ طاقت ءَ جو استے شما چون پیم جو استے استعمال کنے آیوکیں، چے گوشا، گچین کاری ہے؟ انی گچین کاری ءِ بارے ءَ مارا اے واسطہ کہ ما اسیں تنظیم کاری کنگا ایں، چست و ایر کنگا ایں کہ مارا یک شریں نمائندہ برسی۔ بلے گو کہ حسین اشرف ءَ چی بعد دنیگتا چوشیں نمائندہ مارا دست نہ کپتا۔ مئے نمائندہ ہمیشاں کہ بیا و برو۔ 5 سال آئی ءَ گوزی، دومی سال ءَ پدا کئے، دومی چکر ءَ پدا کٹی تو پدا انچو نندی۔ تو ایشیں کہ مارا مئے دریا بھی ٹرالنگ بہ گئے، آ بھی مکران ڈویژن توکا، مئے نوکری بھی ٹرالنگ بہ گئے، آ بھی مکران ذریعہ، من تربت پنجگور، آیا منی اول حق مننگ ایں، منی چک، منی قوم، منی برات بے روزگار ایں، بے دھندا ایں۔ آ اودا نشتہ مند ءِ توکا یا تربت ءِ توکا یا بی سی ڈی ءِ توکا یا فشریز ءِ توکا۔ واضح طور پر ثبوت ہے، ہم آیانا کہ پیش داراں کہ اے مردم دریا ءِ جند ایتا، آ بی سی ڈی ءِ توکا ہیں یا کہ اصل دگہ نوکریاں توکا۔ واجہ تئی سک باز منت وارے۔ گلیں چاروکاں، جو گپ ما دا گوش داشتا ہمیش انت کہ جو بلوچستان ءِ بالخصوص ما حوالے چہ گپ بکنے یا گوادر ءِ حوالے چہ گپ بکنے، ادا مردمانی گوشگ ہمیش انت کہ ادے جو عوامی نمائندہ ہستے، آ ووٹ ءِ ٹائم ءَ جو ہستے عوام ءِ کرا کایاں، آیانا دلاسا دیاں، آیانے گوما وعدہ کناں کہ آیانے جیڑہ ءَ نا جو ہستے حل کنگ بیتیں۔ بلے یک بر جو ہستے آ اقتدار ءِ تہا کایاں تو انچو واجہ ءَ گپ کو کہ آ جو ہستے یا تو کوئٹہ ءَ یا کراچی ءِ تہا آیاں اور آیانا جو ہستے اشانے گوما ملاقات جب آ اقتدار ءِ تہا بیاں، آ جو ہستے بالکل نہ بیاں۔ اور دومی گپ اے بھی ہم ہستے، اہمیں، گلیں چاروکاں کہ آیوکیں روچانا یک بر پدا پاکستان ءِ تہا گچین کاری بی، گوادر ءِ تہا جو ہستیں الیکشنز بینت، گڑا ہمے مردم جو ہستیں جو منی گپ ءَ گوش دارگ ءَ ہمے مردم شمارا ووٹ دیاں۔ اور ما نہ سمجھاں کہ انی جو موجودہ عوامی نمائندہ ہستیں کہ آیانے واسطہ چنچو دیر بوتا کہ اے عوام جو ہستیں ہما گپ ءَ گوش دارگ ءَ آ پدا شمارا گچین کناں نہ کناں۔ بلے آیوکیں مردم جو دگہ مردم جو ہستیں ہمارا منی گپ ءَ گوش دارگ ءَ، اے کیمرہ ءِ تھرو، مئی وش نیوز ٹی وی چینل ءِ توسط ءَ چہ، آ اے گپ ءَ بزان اگر شما گوادر ءَ چہ اوشتے تو گڑا ہمے عوام ءِ جو ہستیں شمارا گپ ءَ گوش دارگی، ہمے عوام ءِ شما ووٹ زیرے، ہمے عوام ءِ توکا کائے شما نندے۔